السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد مجاہد، تساں ݙیہدے پئے ہو میرا فیس بک پیج صوفی زادہ۔ پیارے ویورز، ہمیشہ تساں میکوں ݙیہدے رہندو میݙے پیج صوفی زادہ دے اتے۔ میݙا ہمیشہ کنوں موٹو ایہو رہندے کہ میں اپݨے آڈینس کوں اچھا توں اچھا میسج ݙے سڳاں۔ میں ہمیشہ ایسا کنٹینٹ سٹینداں اپݨے پیج دے اتے، اسلامک کنٹینٹ ہوندن، اسلامک ویڈیوز ہوندن۔ ہر میݙی ویڈیو دے اندر کوئی نہ کوئی میسج میݙے ویورز دے واسطے ضرور ہوندے۔ پیارے ویورز، میں تہاݙی خدمت دے اندر ریکویسٹ کرینداں کہ میݙے پیج کوں فالو کریسو، میݙی ویڈیو کوں شیئر کریسو اگر میݙی ویڈیو اچھی لڳے تاں۔ میں اپݨے ہر ہک ویور دا شکریہ ادا کرینداں کہ انہیں میکوں سپورٹ کیتے، او میکوں فالو کریندے پن، میݙے پیج کوں سپورٹ کریندے پن، میکوں سپورٹ کریندے پن۔ میݙے نال محبت ونڈݨ والے جتھ رہن سدا خوش رہن، آباد تے شاد رہندن، انہیں کوں میں خراج تحسین پیش کرینداں۔ میں اس وقت موجود ہاں اپݨے سہرے علاقے دے اندر۔ اڄ میݙا ایویں موڈ بݨ ڳئے کہ میں اپݨے آڈینس کوں، اپݨے ویور کوں نا، اڄ دا ولاگ ݙکھالاں۔ تساں رہسو میݙی ویڈیو دے نال نال۔ ویورز، میں اس وقت موجود ہاں اپݨے ولیج دے اندر، اور اے جیڑھا ہے نا سامݨے، اے سارا سین ہے نا، اے اپݨے ڈی جی خان کنال دا ہے۔ اور ڈی جی خان کنال دے اندر نا پاݨی زیادہ ہووݨ دی بنا دے اتے ایندا جیڑھا مغربی بیک سائیڈ ہے نا، اوندے برمے دے اتے پاݨی آ ڳئے۔ ٻہوں وی آئی پی لک ہے، لک ݙیکھسو تساں، تہاکوں اے لک ٻہوں اچھا لڳسی، ٻہوں بیسٹ لڳسی۔ پیارے ویورز، میکوں پبلک نا اچھا فیل نہیں کریندی۔ او میکوں ایہو سوال میݙے کول کریندن کہ مجاہد بھائی، تہاݙا ہے نا اے فیلڈ نہیں۔ Sorry, excuse me, that way is not good. سر، میں معذرت کرینداں اس چیز دے کول کہ تہاݙا اے سوال کرݨ دا طریقہ کار اچھا نہیں۔ میݙے اندر ایں چیز دا جذبہ موجود ہے کہ میں اپݨے وسیب کوں سوشل میڈیا دے پلیٹ فارم دے اتے اجاگر کراں۔ ہمیشہ کن میݙا موٹو ہوندے، میݙے ہمیشہ کن بیسیکلی الویز میݙے میسجز ہوندن لوگیں دے واسطے۔ اگر او ٹیلنٹڈ مین ہن تاں، اگر او میݙی ویڈیو کوں سمجھ سڳدن تاں، تاں واسطے میں اپݨی آڈینس دے واسطے اچھا توں اچھا کنٹینٹ گھن کے ہمیشہ انہیں دی خدمت دے اندر حاضر تھیندا رہنداں۔ اڄ دا جیڑھا میݙا ولاگ ہے، او تہاکوں اچھا لڳے تاں میݙے ایں ویڈیو کوں شیئر وی کریسو اور لائک we کریسو، میکوں سپورٹ وی کریسو۔ سامݨے کن ہک چرواہا ہے جیڑھا مال چریندا ودے، میݙا کیمرہ مین تہاکوں اوندا سین ݙکھلیسی اور گڈ سین ہے، ٻہوں تہاکوں اچھا لڳسی۔ ویورز، شامی ٹائم ہے، سورج بالکل اپݨے غروب ہووݨ دی طرف رواں دواں ہے۔ میں ہک ٹیلے دے اتے کھڑا تھیا، ٻہوں ہی خوبصورت لک ہے۔ اچھا ویورز، میں ہک ویڈیو بݨیندا پیاں اور او ہے نماز دی اہمیت دے اتے۔ ٻہوں ہی شارٹ سٹوری ہوسی، تساں اونکوں نا واچ کریسو آخر تک، اور تہاکوں بالکل میݙی ویڈیو اچھی لڳسی۔ اونکوں بڑھ چڑھ کریں تعاون کریسو، میݙے نال اونکوں شیئر کریسو، میݙے پیج کوں فالو کریسو، میکوں سپورٹ کریسو۔ ویورز، تہاݙیاں محبتاں ہن تاں تب میں ہاں، اگر تہاݙی محبت میݙے نال نہ ہوسی تاں تب میں وی کائنا ہوساں۔ تے تہاݙی محبت میکوں ایں سوشل میڈیا دے پلیٹ فارم دے اتے گھن کے آئے۔ میں ہر ہک اپݨے ویور دا شکریہ ادا کرینداں۔ اے میکوں میݙے ویور نے سپورٹ کیتے۔ 1K follower done. Thank you everyone. Viewers, میں تہاکوں ملساں تب تک نیکسٹ ویڈیو دے اندر۔ ہݨ تساں کن میں منگداں اجازت۔ اللہ حافظ۔ تساں تب تک ݙیہدے رہسو میݙے فیس بک پیج صوفی زادہ۔